ڪارا ڪپڙا ڇو ٿا پائين؟ سبيلون ڇو ٿا ڪڍن؟ توجه آيل آهن منهنجا دوستو. سبيلون ڇو ٿا ڪڍن؟ هي نياز ڇو ٿا ڪن؟ اسان هر شيء ڪعبة الله کان ورتي آ. آباد رهو آباد رهو. اسان هر شيء ڪعبة الله کان ورتي آ. جيڪي حاجي ويٺا هو گواهي ڏيندو. پاڪستان کان هليا. پهتا هڪ مقام تي. پڇن ٿا ته ڪعبو ڪٿي آ؟ ٻڌايو ويندو ته ڪعبو ان جڳهه تي آ، جتو ڪيئن سڃاڻون ته هي ڪعبو آ؟ چيو ويندو ته ان جي مٿان ڪارو لباس چڙهيل آ. آباد رهو آباد رهو. ڪارو لباس چڙهيل آ، سڃاڻي ويندو ته اهو ڪعبو آ. اي دنيا وارو اسان تي اعتراض نه ڪيو ته هي قوم شيعه ڪارو لباس ڇو ٿي پائي، توهان ڪعبي تان لاهيو شيعا پائڻ ئي ڇڏي ڏيندا. محمد تائين منسوب ٿي ويو ته هي علم عباس آ ۽ علي وارو قيامت جي ڏينهن به هڪ علم هوندو. آباد رهو آباد رهو. قيامت جي ڏينهن به هڪ علم هوندو جنهن کي لواء حمد چوندا آهن. گرمي جي شدت. جيڪو هتي ئي علم کان لهرائي، اتي گرميء ۾ مرندو، ڇانو نصيب ٿيندس ئي ڪانه. ليڪن امير مولا جي ظاهري دنيا ڇڏڻ کان بعد ۾ اهو ذوالفقار وارو ڪم علي جو پاڪ نعرو ٿو ڪري پيو، پکي وارو اگر چاهيو ٿا ته دنيا ۾ منافقت نه هجي، تجربو پاڻ وڃي ڪري ڏسجان، مجموع لکن جو هجي، ڪروڙن جو هجي يا هڪ فرد هجي، ان جي اڳيان امير مولا جو نعرو هڻ، اگر مومن هوندو ته دل ٺري پوندس، اگر منافق هوندو.